ئۈرۈمچىدىكى ئىقبال پەن-تېخنىكا شىركىتىنىڭ ئىككى قۇرغۇچىسىنىڭ بىرى بولغان گۈلجامال ئەبەيدۇللانىڭ 2017-يىلى 5-ئايدىن باشلاپ ئىز-دېرىكىنىڭ يوقلۇقى مەلۇم بولدى. ئۇنىڭ بۇرۇن بىر قېتىم جازالانغانلىقى ئۈچۈن سابىق مەھبۇسلار قاتارىدا تۇتۇپ كېتىلگەنلىكى ۋە نۆۋەتتە نىلقىدىكى بىر لاگېردا ئىكەنلىكى دەلىللەندى. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، 2010-يىلى ئاكىسى بىلەن بىرلىكتە ئىقبال پەن-تېخنىكا شىركىتىنى قۇرغان گۈلجامال ئەبەيدۇللا توي قىلغاندىن كېيىن 2017-يىلى غۇلجىغا كۆچۈپ كەتكەن. ئۇ بۇرۇن بىر قېتىم ياغلىق چەككەنلىكى سەۋەبلىك جازالانغان بولۇپ، سابىق مەھبۇسلار قاتارىدا تۇتۇپ كېتىلگەن ۋە بىر يىغىۋېلىش لاگېرىغا قامالغان. قازاقىستان پىرېزىدېنتى قاسىم جۆمەرت توقايېۋ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر ۋە قازاقلارغا قىلىۋاتقان زۇلۇمىنى ئىنكار قىلدى. خەلقئارالىق تاراتقۇلارنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغان توقايېۋ، سىلەر ئۇيغۇر ئاپتونوم رايون بىلەن چېگرىداش، ئۇ يەردىكى ئىشلارغا قانداق قارايسىلەر؟ خىتاي رەھبەرلىرى بىلەن بۇ ھەقتە سۆزلەشتىڭلارمۇ؟ دەپ سورىغاندا، شىنجاڭدا خىتاي پۇقرالىرى ياشايدۇ، خەلقئارا كىشىلىك ھوقۇق ئورگانلىرىنىڭ نۇرغۇن دوكلاتلىرى توغرا ئەمەس. بۇنى بىز ئامېرىكا ۋە خىتاي سودا ئۇرۇشىنىڭ بىر نەتىجىسى دەپ قارايمىز. قازاقىستان خىتايغا قارشى كۈچلەرنىڭ بىر پارچىسى بولۇشنى خالايدۇ، دېدى. لېكىن ئىشەنچلىك مەلۇماتلار ۋە شاھىتلارنىڭ گۇۋاھلىقى شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرىدا مىليونلىغان ئۇيغۇر بىلەن بىرگە قازاقلارنىڭمۇ قامالغانلىقىنى ئوتتۇرىغا قويماقتا. ئامېرىكا ۋول كوچىسى ژۇرنىلى ترامپ ھۆكۈمىتىنىڭ ئىرانغا قارشى ئوتتۇرا شەرققە 14 مىڭ ئەسكەر ئەۋەتىدىغانلىقىنى ئىلگىرى سۈردى. مەزكۇر گېزىتنىڭ دېيىشىچە، ترامپ دائىرىلىرى ئوتتۇرا شەرققە ئەسكەر ۋە ھەربىي ئەسلىھە ئەۋەتىشنى ئويلاشماقتا. خەۋەردە ئىسمىنى ئاشكارىلىمىغان يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلاردىن نەقىل قىلىپ ئېيتىشىچە، ترامپ دائىرىلىرى 14 مىڭ ئەسكەر، 10دىن ئارتۇق پاراخوت ۋە باشقا ھەربىي ئەسلىھەلەرنى ئەۋەتىشنى ئويلىشىۋاتقان بولۇپ، بۇ ئاي ئىچىدە ئېلىپ بېرىلىدىغانلىقى بىلدۈرۈلدى. بۇ ھەقتە تېخى رەسمىي بايانات ئېلان قىلىنمىدى. قازاقىستان پارلامېنتىنىڭ يۇقىرى قانىتى بولغان كېڭەش پالاتاسى تۈركىيە بىلەن ئىمزالانغان ھەربىي ھەمكارلىق كېلىشىمىنى ماقۇللىدى. قازاقىستان كېڭەش پالاتاسى مۇداپىئە مىنىستىرلىكى ئەمەلدارلىرىنىڭ قاتنىشىشى بىلەن ئۆتكۈزۈلگەن يىغىندا ئىككى دۆلەت ئارىسىدىكى ھەربىي ھەمكارلىق مۇزاكىرە قىلىندى. پارلامېنتتا ئاۋازغا قويۇلغاندىن كېيىن، كېلىشىم پىرېزىدېنتلارنىڭ ئىمزالىشى ئۈچۈن ئەۋەتىلدى. كېلىشىمدە قازاقىستان بىلەن تۈركىيە ئارىسىدا ھەربىي ھەمكارلىق، ھەربىي ھازىرلىق ۋە تەلىم-تەربىيە، ئورتاق مانېۋىر ئۆتكۈزۈش، مۇداپىئە سانائىتى، تېخنىكا تەرەققىياتى ۋە باشقا ساھەلەردە ھەمكارلىشىش تەشەببۇس قىلىنغان. فرانسىيەدە پىرېزىدېنت ماكروننىڭ پېنسىيە ئىسلاھاتىغا قارشى چىققان ئىشچىلار ئۇيۇشمىلىرى مۇددەتسىز ئىش تاشلىدى. تۈنۈگۈن باشلانغان نامايىشلاردا ساقچىلار نامايىشچىلارغا ئىس بومبىسى بىلەن دەخلى قىلدى ۋە 18 كىشىنى قولغا ئالدى. بۇ فرانسىيە يېقىنقى يىللاردىن بۇيانقى ئەڭ چوڭ ئىش تاشلاش بولۇپ، ئاممىۋى قاتناش، مائارىپ، دوختۇرخانا جىددىي قۇتقۇزۇش مۇلازىمىتى، ئادۋوكاتلار ۋە ئاخبارات خادىملىرى باشچىلىقىدا نۇرغۇن ساھەلەردە ئىش تاشلاش ئېلىپ بېرىلدى.